بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. عن عبادة بن الصامت رضي الله عنه أنه سمع النبي صلى الله عليه وسلم يقول: ما من عبد يسجد لله سجدة إلا كتب الله له بها حسنة ومحى عنه بها سيئة ورفع له بها درجة، فاستكثروا من السجود. أخرجه ابن ماجه. سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى وبحمده، سبحان ربي الأعلى وبحمده، سبحان ربي الأعلى وبحمده. سبوح قدوس رب الملائكة والروح. سبحانك اللهم ربنا وبحمدك، اللهم اغفر لي، اللهم لك سجدت وبك آمنت ولك أسلمت وأنت ربي. سجد وجهي للذي خلقه وصوره فأحسن صوره وشق سمعه وبصره، فتبارك الله أحسن الخالقين. اللهم اغفر لي ذنبي كله، دقه وجله، وأوله وآخره، وعلانيته وسره. سجد لك سوادي وخيالي، وآمن بك فؤادي. أبوء بنعمتك علي، هذه يدي وما جنيت على نفسي. سبحان ذي الجبروت والملكوت والكبرياء والعظمة. سبحانك اللهم وبحمدك، لا إله إلا أنت. اللهم اغفر لي ما أسررت وما أعلنت. اللهم إني أعوذ برضاك من سخطك، وبمعافاتك من عقوبتك، وبك منك لا أحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أقرب ما يكون العبد من ربه وهو ساجد، فأكثروا من الدعاء. رواه مسلم. سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى وبحمده. سبحان ربي الأعلى.